اختر حسین سر۔ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ ماشاءاللہ، ساݙی اے خوش نصیبی ہے کہ ساݙی تحصیل جلال پور دے اندر اتنی ماشاءاللہ عظیم اور انٹلیکچوئل زرخیز سوچ دے مالک لوگ موجود ہن، جیڑھے معاشرے دے وچ شعراء دی تعداد، خاص کر او شعراء جیڑھے آفاقی میسج نال جڑے ہن، او جتھاں موجود ہوون، او قوماں کوں ایون کہ ایٹم بم بھی ختم نہیں کر سکدے۔ کیوں؟ کیونکہ سوچ کوں کݙہیں بھی نہیں ماریا ونڄ سکدا، ویژن کوں کݙہیں ختم نہیں کیتا ونڄ سکدا۔ تاں میں بطور اسٹوڈنٹ آف لیڈرشپ، کیونکہ کوشش کریندے ہیں کہ جیڑھے خاص کر شعراء ہن، انہاں نال، اساں شاعر تے نہیں، لیکن شعراء نال عشق کریندے ہیں۔ تے شاعر جتھاں موجود ہووے، اتھاں اگر اساں موجود ہوں، ادب دا ساݙا تقاضا اے ہوندے کہ اساں نہ کچھ کھاؤں نہ پیوں، ول وی بھاویں چار ݙینہہ ٻیٹھے رہوں، کوئی محسوس کائنا تھیسی کہ کوئی تھکاوٹ ہے، کوئی سفوکیشن ہے۔ تاں میں ہک ریفرنس پیش کرݨا چاہنداں۔ نیلسن منڈیلا 27 سال جیل کٹی ہے ڈیموکریسی واسطے۔ تاں اوندے کولوں پچھیا ڳیا کہ تساں او کیا چیز ہے جیڑھے تہاکوں زندہ رکھے اوں زندان دے وچ اتنا ٹائم، کیونکہ سب توں مشکل جیڑھی زندگی ہے او ہے تنہائی، قید دی۔ تاں انہیں آکھیا کہ میکوں صرف ہک سپورٹ ہئی کہ میکوں بکس، سر، میرے بکس آوݨ ݙتیاں ونڄن۔ تاں میں کیونکہ لیڈرشپ دے لیول تے ویندا پیا ہم، ہک قوم کوں آزاد کراوݨا ہئی، تاں میں جیڑھے ویلے ہسٹری پڑھݨ شروع کیتی ہے، 8، 10 سال میں جیل کٹ گھدی ہے۔ تاں میکوں وی پریشانی تھیندی ہے، خیالات آندے ہن، وسوسے آندے ہن کہ یار میری جوانی جیل وچ ختم تھیندی پئی ہے، میری نوجوان بیوی بوڑھی تھیندی ویندی ہے، میرے بچیاں دا میں بچپن نہیں ݙیکھ سڳیا۔ تاں میکوں وی چاہیدا ہے کہ کوئی رستہ میں لبھاں۔ تاں او آہدن بھئی جیڑھے ویلے میں دنیا دے لیڈرز پڑھے ہن، تاں اچانک میکوں بک ملی ہے حضرت امام حسین علیہ السلام دی۔ جیڑھے ویلے میں واقعہ کربلا پڑھے، کیونکہ او لیڈرز پڑھدا پیا، لیڈرشپ پڑھدا پیا، تاں ظاہری ڳالھ ہے کہ دنیا دے عظیم لیڈر ہن۔ اے تاں آوݨے ہن نا سر، سچ دی تلاش وچ جو ہئی او شخص۔ تاں انہیں آکھیا جیلے میں واقعہ کربلا پڑھے تاں میں اندروں ہل تے رہ ڳیا۔ میں آکھیا نیلسن منڈیلا، توں قوم دا نعرہ لیندا ودیں، تیݙے کنوں اتنی قربانی نہیں مل سڳدی۔ اصل لیڈر تاں او ہن جنہاں نے اپݨے ویژن اور وݙے مقصد واسطے اپݨا خاندان، اپݨے آپ قربان کر ݙتے۔ تاں اساں اے حوالہ ݙیوݨ دا مقصد اے ہئی کہ اساں الحمدللہ مسلمان اتنے خوش نصیب ہیں کہ ساکوں ہک طرف ݙیہدے ہیں تاں ڈاکٹر علامہ اقبال نظر آندے، ٻی طرفوں ݙیہدے ہیں تاں شاکر شجاع آبادی ملدے۔ ہر جگہ تے، ہر گھر دے وچ، ایون والدین دی صورت وچ ساݙے کول ہک عظیم سکالر موجود ہن پئے، جنہیں کوں او تھاٹ، او فیض ملدا رہ ویندے۔ کہیں ویلے کہیں عالم دے خطبے سݨ گھندے ہیں، کہیں ویلے اساں والدہ دی گود سݨ گھندے ہیں۔ تاں ایڑھے چیزاں ہن جیڑھا انسان کوں اپݨے آپ نال جڑیندن، تے ہر پاسوں ساکوں او فیض ملدے پن۔ اساں بطور مسلمان خوش نصیب ہیں کہ ایڑھی سچ دی تلاش ہے۔ سقراط کوں ݙیکھ گھنو یا جتنے وݙے لوگ ہن، او انہاں دی زندگی توں ݙیکھے کہ انہاں نے ایں میسج کوں پاوݨ واسطے کیا کچھ نہیں کیتا۔ تاں میں اپریشیٹ کرینداں کہ ایڑھے ادبی سنگت ہن۔ اساں بلکہ ریکویسٹ کیتی ہے کہ ساکوں نہ صرف ایڈ کیتا ونڄے، بلکہ ایہو جہے محفلیں دے وچ، کیونکہ بندہ ونڄے، ری بارن تھیندے، زندہ تھی ویندے ہک دفعہ، اور ایسی انرجی مل ویندی ہے کہ اڳاں فیوچر واسطے جیڑھی زندگی دے مسائل، معاملات، چیلنج ہن، او انسان لڑ ہی تاں سڳدے جیڑھے ویلے ایہو جہے معاملات یا ایسی سوچ موجود ہووے پئی۔ تاں ہک ݙو شعر ہن جیڑھے میں پیش کرݨا چاہنداں۔ ہک ٻہوں وݙا شاعر ہے جیندا ناں غالباً میکوں نہیں آندا، لیکن اوندی سوچ میکوں پسند آئی ہے۔ او فرمیندن کہ افسوس صد افسوس کہ شاہیں نہ بنا تو، افسوس صد افسوس کہ شاہیں نہ بنا تو، دیکھے نہ تیری آنکھ نے فطرت کے تقاضے، دیکھے نہ تیری آنکھ نے فطرت کے تقاضے۔ افسوس صد افسوس کہ شاہیں نہ بنا تو، دیکھے نہ تیری آنکھ نے فطرت کے تقاضے۔ سوری، یس، افسوس صد افسوس کہ شاہیں نہ بنا تو، دیکھے نہ تیری آنکھ نے فطرت کے اشارے۔ تقدیر کے قاضی کا یہ فتویٰ ہے ازل سے، ہے جرم ضعیفی کی سزا مرگ مفاجات۔ تاں اوندے نال ٻیا ہک بلیف سسٹم they اتے کہ جو یقین کی راہ پہ چل پڑے انہیں منزلوں نے پناہ دی، جو یقین کی راہ پہ چل پڑے انہیں منزلوں نے پناہ دی، جنہیں وسوسوں نے ڈرا دیا وہ قدم پہ بھٹک گئے۔ تاں او ہک ٻیا شعر وے سئیں، او لیڈرشپ دے اتے ہے کہ اور او ہر بندہ ہی اپݨے آپ کوں اوندے وچ ݙیکھ سڳدے کہ اوندی کیا رسپانسبلٹی ہے۔ تو ادھر ادھر کی نہ بات کر، تو ادھر ادھر کی نہ بات کر، مجھے یہ بتا کہ قافلہ کیوں لٹا؟ ہمیں رہزنوں سے غرض نہیں، تیری رہبری کا سوال ہے۔ Thank you very much.